ميران ٻائي راجڪماري هئي ڀائي، راجا جي نياڻي. سڄو سنسار ڇڏي، راج محل ڇڏي هن ڀڳوان شري ڪرشن کي اپنايو. ڀڳوان شري ڪرشن سان پريم ڪيو، ڀڳوان مليا ته سنساري ماڻهو هن کي چوندا، ميران تون پاڳل آ، هي سودو ڪيڏو مهنگو ڪيو اٿئي، ڪي سڀ ڇڏي توکي صرف ڪرشن مليو آ. هي ته تون گهاٽي جو سودو ڪيو آ. ۽ اتي ئي جيڪي موجي سنت هوندا ها، ڀڳوان جا پريمي ڀڳت هوندا ها، اهي ميران کي چوندا ها، ميران سودو ته ڏاڍو سستو ڪيو اٿئي، ڪي سڀ ڇڏي توکي ڀڳوان ڪرشن ملي ويو آ. چئو هري رام. ڳالهيون اهي ئي آهن. ها شبد به اهي ئي آهن. پر ڏسو ڀاو جو ڪيڏو فرق آ. هڪڙا سنساري چون ٿا ڪي سودو تنهنجو مهنگو آ. هي سڀ توکي ڇڏڻو پيو، گهر، پريوار ۽ راجائي توکي ڇڏڻي پئي ۽ اتي ئي سنت چون ٿا ڪيڏو سودو تون سستو ڪيو آهي. چئو هري رام ڪي ڀڳوان توسان گڏ آ ۽ انگ سنگ سهائي هوندا آهن ڀڳتن جي ڀڳوان ڪنهن شيء جي اگر.